لائیو آتے ہیں بالخصوص حاجی ظفر اقبال دمام اور شہد وینس سجا آباد حال آباد قطر اکبر گرمانی بھی دوست احباب ہیں اے موسیقی کو سننے والے او آن لائن تھیو بسم اللہ کچھ دوستوں نے فرمائش کی ہے کہ اس گیت نو ہر بندے نے آخیا ہے خاص سے پوچھا بھی سناؤ کاروبار مندا کرن چھوڑ دیتا کیڑے بد نصیب میں سجن چھوڑ دیتا کفن ویچن والی ہٹی نہ کھولی اوندے شہر والے مرن چھوڑ دیتا رب سائیں انہاں واسطے بھرو سلام اور بھائی جان واسطے میں مایا پیش کرنا پیا جے میں کو پتا ہوندا گھاٹے دا فرمائش سناو اے گل بے وفا وادی اے گل بے وفا وادی محلا ہر جایا دا وے اسا اتنی آمنا اے گلی بے وفا وادی اے گلی بے وفا وادی محلہ ہر جایا دا وے اسا اتنی آمنا تماشا پہ بڑے تماشا پہ بڑے سچیاں شوتا یادا بے اسا اتنی آمنا گلی بے وفا وادی گلی والے رہنا پسند نہیں یارس گلی والے یارس گلی والے انہوں بل آئے انہوں بل آئے اے صرف لڑا گلی بے وفا میں کو پگ تو نا شاد کرے سے کھل کھلتے برباد کرے سے دل اے جی شہنے وانا کھن ونوے کیا یاد کرے سے اللہ جسا ایت قلبی مطلب بنا نہیں کرے دے اللہ جسا ایت قلبی مطلب بنا نہیں کرے دے
دل پاوے ٹٹ جائے کسے دا خوف خدا نہیں کریں دے خوف خدا نہیں کریں دے انہاں نے مل نہیں پایا انہاں نے مل نہیں پایا انہاں نے مل پایا اے یاری لاون دا اے اساں کتے نہیں آوڑا اے کلی بے وفا باجی دے خواب سجا کے گھر دقت ہووے گھر دی گند ہووے سونا بھرے نہ ہووے پر غیرت مند ہووے سہی ساحل آیا اس گلی تئیں خوشیاں دے خواب وکھا کے کر کچھ بھی ساحل نہ ہویا سچیاں محبتاں لٹا کے سچیاں محبتاں لٹا کے انہاں دے کولوں ملنا ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਮਿਲਣਾ ਏ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਮਿਲਣਾ ਏ ਇਹ ਰੋਗ ਜੁਦਾਇਆਂ ਦਾ ਤੇ ਅਸਾਂ ਇੱਥੇ ਨਹੀਂ ਆਵਣਾ ਇਹ ਗੱਲੀ ਬੇਵਫਾਵਾਂ ਦੀ ਇਹ ਗੱਲੀ ਬੇਵਫਾਵਾਂ ਦੀ ਇਹ ਗੱਲੀ ਬੇਵਫਾਵਾਂ ਦੀ خان صاحب بہت شکریہ سائیں ماشاءاللہ کیا بات ہے اور جتنے بھی دوست ہیں وہ خضر حیات صاحب ویری نائس ہی کرنے پن گوڈی کرنے پن دعا دینے پن جو خیر ہوئے سائیں تے وہ آدھے پن نال ذرا بال بیٹھے کمال دا وعدے ڈھول کی وجہ نہ بیٹھے گوڈے تے سنے میں وہ انہیں تو خوش تھے بیٹھن میں نکے تھے ماشاءاللہ ماشاءاللہ سی جی اگو خان صاحب تو پوترا سی تے جنہیں سارے چینل تے نویں آئے ہوئے او سب کو سبسکرائب کرے سن لائک ضرور کرے سو ایل بھی آنے تے جڑے دوست پرے بیٹھے ہو وہ نیڑے تھی ہو جی ہاں سائیں سائیں میں فرمائش گیت میں پیش کرنا پیا راگ بھیرمی دے وچوں کوئی فیصلہ اج کرن کیوں نہیں دیندا بڈن وی نہیں دیندا ترن کیوں نہیں دیندا جے دیکھا تا سردی نہ دیکھا تا رسدی جیوا جے نہیں سکدا مرن کیوں نہیں دیندا جناب مایا صحیح مہربانی اڑ دیکھا مایا مایا وہ بچھڑے سجیڑا دے
ਵੇ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ ਨਾ ਮਾਇਆ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਨਾ ਦਿਲ ਲੈਦੇ ਨਾ ਜਿਸਾਰਾ ਇਹ ਹਾਲ ਹੁੰਦਾ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਨਾ ਅੱਖ ਲੜੀ ਨਾ ਦਿਲ ਲੈਦੇ ਨਾ ਜਿਸਾਰਾ ਇਹ ਹਾਲ ਹੁੰਦਾ ਅਸਾਂ ਦਰ ਦਰ ਤੇ ਕਿਉਂ ਰੁਲਦੇ ਅਸਾਂ ਦਰ ਦਰ ਤੇ ਕਿਉਂ ਰੁਲਦੇ ਜੇ ਕੁਝ ਉਸ ਨੂੰ ਖਿਆਲ ਹੁੰਦਾ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਸ਼ੇਰੇ ਪੱਟਾ ਨਾ ਸੇ ਉਂਝ ਕਰਸੀ ਭੁਲਾ ਦੇ ਸੀ ਰੁਲਾ ਦੇ ਸੀ ਨਾ ਜੀਵਨ ਜੋਗੇ ਰਹਿਵੇ ਸੂ ਇਹੋ ਨਹੀਂ ਕੋਈ ਸਜ਼ਾ ਦੇ ਸੀ ਚਲੋ ਝਟਕਾਣ ਮਿਲ ਪੌਦਾ ਤੇਰੀ ਉਸਦਾ ਕਮਾਲ ਹੁੰਦਾ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਨਾ ਦਿਲ ਲੈਦੇ ਨਾ ਜਿਸਾਰਾ ਇਹ ਹਾਲ ਹੁੰਦਾ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਫਿਰ ਜਿਤਨਾ ਸਾਡੇ ਸਰੈਕੀ ਬਰਾ ਕਰਾਚੀ ਚ ਵਸਦੇ ਨੇ ਜਾਂ ਦੁਬਈ ਚ ਬੈਠੇ ਨੇ ਜਾਂ ਸਾਊਦੀਆ ਚ ਬੈਠੇ ਨੇ ਸਹੀ ਮਨੋਕਰ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਸ਼ੇਰ ਪੜਦਾ ਪਿਆ ਮੈਂ ਉਸਦੀ ਉਸਨੂੰ ਯਾਦ ਆ ਸਾਂ ਜਦਾਂ ਕੇ ਤੂੰ ਜੁਦਾ ਥੀ ਸੀ ਉਸਨੂੰ ਯਾਦ ਆ ਸਾਂ ਜਦਾਂ ਕੇ ਤੂੰ ਜੁਦਾ ਥੀ ਸੀ ਮੇਰੇ ਬਾਪੂ ਕਹੀਂ ਯਾਦ ਚ ਜਦਾਂ ਸੜ ਕੇ ਸੁਆ ਥੀ ਸੀ ਤਬਤ ਥੀ ਸੀ ਤਬਤ ਥੀ ਸੀ ਅਹਿਸਾਸ ਉਸਨੂੰ ਤਬਤ ਥੀ ਸੀ ਅਹਿਸਾਸ ਉਸਨੂੰ ਕਿਵੇਂ ਜੀਵਨ ਮਹਾਲ ਹੁੰਦਾ ਅੱਖ ਲੜਦੀ ਸੁੱਕਾ ਪਿਆ ਏ ਵੇ ਅਸਾਂ ਵੱਡੇ ਜਾਗਨਿਆਂ ਵੇ ਢੋਲਾ ਸੁੱਖਾ ਨਾਲ ਸੁੱਤਾ ਪਿਆ ਏ ਅੱਖੇ ਸੀ ਕਾਮੀ ਕਾਮੀ ਪਰ ਕਿੱਥਾਂ ਕਾਮੀ ਵਾਲਾ ਮਿਲ ਸੀ ਕਾਮੀ ਕਾਮੀ ਪਰ ਕਿੱਥੇ ਕਾਮੀ ਵਾਲਾ ਮਿਲ ਸੀ ਭੁੱਲੇ ਸੀ ਸਹੀ ਨਾ ਇਸ ਦੁੱਖ ਦੀ ਕਿੱਥੋਂ ਉਸ ਨੂੰ
ਦਵਾ ਮਿਲਸੀ ਸਾਰੇ ਦੁੱਖ ਹੱਸ ਕੇ ਜਾਗਣਦਾ ਤੇ ਕਾਸ਼ ਅੱਜ ਕਾਮਿਨਾ ਲਾਉਂਦਾ ਨਾ ਅੱਖੇ ਲੜਦੀ ਨਾ ਦਿਲ ਲੈ ਦੇ ਨਾ ਅੱਜ ਸਾਦਾ ਇਹ ਹਾਲ ਹੁੰਦਾ ਅਸਾਂ ਦਰ ਦਰ ਅਸਾਂ ਦਰ ਦਰ ਤੇ ਕਿਉਂ ਰੁਲਦੇ ਜੇ ਕੁਝ ਉਸ ਨੂੰ ਖਿਆਲ ਹੁੰਦਾ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਨਾ ਅੱਖ ਲੜਦੀ ਯਾਰ ਛੂ ਹਾਰ ਤੋਂ ਅੱਗੇ